زردیں ہئور۔ نبشتہ کار خولیو لیامازریس۔ رجانک حفیظ رؤف۔ 16می در۔ ریک ءِ وڑا ہاموشی منی چماں کبر کنت۔ ریک ءِ وڑا کہ آئی ءَ گوات پیسر ءِ وڑا شنگی کت نہ کنت۔ ریک ءِ وڑا ہاموشی لوگاں کبر کنت۔ لوگ اوں ریک ءِ وڑا شنگ بنت۔ من آہاں گریوگ ءَ اشکت کناں۔ ایوک، مونجا، گوات ءُ سبزی ءِ دستاں تباہ بوتگیں۔ آ مدان مدان ءَ جالاد بنت۔ بید ءَ یک ہاسیں ردی ءَ، بے امیتی ءَ کپان ءَ وتی ہمراہی ءَ ایدگہ لوگاں ہوں زمین ءَ ایر کننت گوں۔ اشانی تہا بازیں لوگے کاہ ءُ مین ءُ ایوکی ءِ گرانیں بار ءَ گوں آستو آستو زمین ءَ ایر بیت۔ بازینے اناگہ ترندی ءَ گوں اجبیں وڑی ءَ جالاد بیت۔ انچیں دلوتی ءِ وڑا کہ آ یک صبر کنوکیں، وتی کار ءَ پکائیں شکاری ءِ تیر ءَ ٹپیگ کتگ۔ بلے آ درست زوت ءَ یا کمے رندترا بازیں لوگے ایندگہ لوگاں چہ گیش ڈڈی پیش داران، بلے گڈی ءَ کلیں چیزاں زمین ءِ دست ءَ دئینت کہ آ پیسرا زمین ءِ جند ءِ بوتگ انت۔ آہانی واتری ءِ ہاترا زمین ہما وہدا چہ ودارا بوتگ، وہدے اینائی ءِ اتکگیں اولی مردم ءَ آ دزتگ اتاں۔ اے لوگ بوت کنت کپوکیں لوگانی تہا اولی بیت ءُ بوت کنت آ وہدا من آئی ءِ تہا بہ باں۔ نوں کہ وہدے چانو ءُ لارو ءِ لوگ کپتگ انت، وہدے کہ خان فرانسسکو ءُ آسین ءِ لوگانی دیوال ءُ یات ءُ شاہڑ ءُ کاہ ءُ بوچانی رد ءَ اتکگاں، منی لوگ بوت کنت کوہنتریں لوگ انت کہ آ تنیگتا اوشتاتگ۔ بلے کئے زانت؟ بوت کنت اے ڈڈ بہ بیت، بوت کنت اے منی وڑا بہ کنت، تاں گڈی ءَ بوشتیت۔ تکانسری ءَ ءُ پہ زد۔ ہر روچ گوزگ ءِ ہواری ءَ ایوکی ءَ گیش جہلتر بوان ءَ بگندیت۔ ایدگہ لوگاں یلہ دئیگ ءُ روگ ءَ بگندیت، انچو کہ منی ہمساہگاں من ءَ یک یک ءَ یلہ دات۔ اے اوں بوت کنت، یک روچے، انوگا چہ بازیں سالے ءَ پد، آندریاس وتی کئول ءَ اینائی ءِ پیش دارگ ءَ ادا بئیت ءُ آ وہدا اوں آئی ءِ لوگ ہمے وڑا ہست بہ بیت۔ آئی ءِ مات ءُ پت ءِ جہد ءِ یاتگار ءُ آئی ءِ نادلگوشی ءِ ہاموشیں شاہدی ءِ وڑا۔ بلے اے وڑ بوگ سک گران انت۔ اگاں آندریاس روچے واتر اتک اوں، تہ آئی ءَ ادا ایوک ءَ لوگ ءِ کرونڈ ءُ آئی ءِ سرا رستگیں کاہ ءُ بوچاں ابید ہچ گندگ ءَ نئیت۔ اگاں آ روچے اتک، تاں آ راہ ءُ کشکاں، دار ءُ ڈنگراں پر، ڈگار ءُ جوان لنش ءُ پتارانی میار ءُ شوانگانی کڈکاں ءُ میتگ ءِ لوگاں زمین ءِ سرا ایری ءَ گندیت۔ ہر چیزے کہ زمانگے آئی ءِ بوتگ، آہانی توکا یک اوں چیزے پشت نہ کپتہ بیت۔ کوہنیں دمکے اوں نہ بیت۔ کئور ءِ لمب ءَ سبزی ءِ ڈگارے اوں پشت نہ کپیت۔ آ لوگ اوں نہ بیت کہ اودا آ پیداک بوتگ۔ وہدے بانانی سر برپ ءَ اندیم کتگ اتاں ءُ ترندیں گوات دمک ءُ کشکاں پٹ ءُ نالت کنان ءَ گوزان ات۔ بلے آ روچ ءَ آندریاس ءَ اینائی ءِ سرا ہما ویرانگی کہ گندگ ءَ اتک، آئی ءِ سوب برپ نہ بیت۔ آ دار ءُ ڈنگرانی تہا ءُ کپتگیں مزن تیرانی تہا شوہاز کنان بیت۔ آ گوستگیں وہد ءِ دیوالاں کہ کپتگ انت، کلونڈان بیت ءُ بوت کنت آئی ءَ پرشتگیں کوہنیں کرسی یے یا بکاری ءِ جتگیں سنگے ٹکر دست ءَ بئیت کہ اودا کسانی ءِ شپاں نشتہ بوتگ۔ بلے بس ہمینچو، یک بے ہیال کتگیں عکسے اوں نہ بیت، زندگی ءِ نشانے اوں پشت نہ کپیت۔ وہدے آندریاس واتر کنت، اینائی ءَ کئیت، آ سرپد بیت کہ ہچ پشت نہ کپتگ۔ وہدے آندریاس واتر کنت، اینائی ءَ کئیت، اگاں آ روچے آتک، تاں آئی ءَ پیسر دگہ مردم اوں واتر اتکہ بنت۔ چہ بربوسا ءَ، چہ اسپیر ءَ، چہ اولینوان ءَ، چہ سوسین ءَ یا سیروا ءَ چہ آؤکیں شوانگ، بیسکاس ءَ چہ آؤکیں پاوال، اینچکا داں کوہنیں جاہمنند، منی مرگ ءَ چہ پد آ درست چو ڈنڈوار ءَ ادا مچ بنت۔ داں آ اے میتگ ءَ چہ کہ اودا من زند ءِ بازی ءَ ہلاس کناں، دراہیں پشکپتگیں چیزاں گوں وت بہ براں۔ آ تاتگانی کڑیاں پروشنت، تاتگاں تیلانک دیان ءَ دور دئینت۔ آ یک یک ءَ دراہیں لوگ ءُ شوانگانی کڈکاں پٹ ءُ لوٹ کناں۔ الماری، پلنگ، پیتی، ٹیبل، کد، ازباب، پانا، کنورجاہ ایران، ہچ نئیلنت۔ ہر ہما چیز کہ ما اینائی ءِ نندوکاں سالانی کاراں پد اینچو بزگی ءَ گوں یکجاہ کتگ انت۔ گڈی ءَ ایدگہ جاگہاں، ایدگہ لوگاں برگ بنت۔ یا بوت کنت اویسکا ءَ یا گڑا زاراگوزا ءِ دکانی ءَ۔ ہمے وڑ بساران ءُ سیلاس ءَ اوں بوتگ ءُ کاسباس ءَ اوں، اوتال ءُ اسکارتینا ءُ بروہا ءَ اوں انچو بوتگ ءُ باز زوت ءَ یسیرو ءُ بربوسا اوں انچوش بیت۔ وہدے کہ من ادا اتاں، کسی ءَ اوں اے ہمت نہ کت کہ اینائی ءَ چہ درآؤکیں مردمانی پشت کپتگیں چیزاں پہ ادا بئیت بہ پتریت۔ اوریلیو ءِ گوما بوتگیں ویل ءَ پد کسی ءَ اوں اے سیمسر ءِ اے دست بوگ ءِ ہمت نہ کتگ کہ درستی سرپداں کہ منی ءُ آہانی میان ءَ استیں۔ من بازیں بری ءَ باز مردم دگ ءِ سرا روگ ءَ یا دور درچکانی میان ءَ میتگ ءِ نیمگ ءَ چارگ ءَ دیستگ ات، بلے منی گندگ ءَ گوں درکی زرتگ تتکگاں۔ بوت کن آہاں ہمے ترس ات کہ روچے نہ روچے من اے کار ءَ کناں۔ ہما بیہار کہ من اوریلیو ءِ جند آئی ءِ وتی لوگ ءِ ڈن ءَ اوشتان ءَ داتگ ات، بلے ہما گپ ءَ کہ آ سرپد نہ اتاں ءُ نہ بے آئی ءَ چہ سرپد باں، آ ایش انت کہ من ہوں آہانی گندگ ءَ ترس ءِ آماچ بوتگاں۔ من ءَ چہ آہاں نہ ترستگ ات ءُ نہ آہانی تپنگاں چہ۔ من وت وتی جند ءَ چہ ترس مارتگ ات۔ من ترس ات، پرچا کہ من زانتگ ات کہ اگاں یک روچے کوہانی سرا من گوں آہاں دچار کپتاں، تاں گڑا من باریں چی کناں۔ من ہرچی کہ گوں اوریلیو ءَ گوشتگ ات، آ یک بیہارے ات، ایوکا تچکیں بیہارے، یک بیہارے کہ بس آ ترسینگی ات، داں دگہ یکے من ءَ جنجال کنگ ءِ ہاترا ادا مئیت۔ من کدی ہوں اے بیہار ءِ سرا کاربند بوگ ءِ باروا نہ جیڑتگ ات۔ من ایشی ءِ سرا پگر اوں نہ جت، تشے اوں نہ کہ اگاں آ پکائی ءَ پدا ادا آتک، تہ گڑا من ءَ چشیں زکتے مان کہ من آئی ءَ کشت کت بکناں۔ ہمے سوب انت کہ وہدے من کسے اوں دگ ءِ سرا روگا یا کوہانی سرا چہ میتگ ءِ نیمگا چاران ءَ دیستگ، تہ من ءَ جند ءِ کرا ترستگ، وتی تپنگ ءُ وتی ہون ءَ چہ ترستگ ءُ من درک زرتگ ءُ جاگہے چیر بوتگاں۔ بلے نوں من داں دیر ءَ زندگ نہ باں۔ لہتے دمان یا بوت کن لہتے کلاک ءَ پد کجام ہوں وڑی ءَ بام ءِ ٹک ءَ پیسرتر من آس ءِ کرا نشتگیں مردگانی دیوان ءَ رواں ننداں ءُ اینائی سرجمی ءَ ہالیگ ءُ بے دست ءُ پاد بیت۔ ہما چمانی چیرا بیت کہ اے وہدی ہوں چہ دور ءَ آئی ءَ چارگا انت۔ ایشی ءِ نیمگا آیگا چہ پیسر بوت کن آ مردم کمے جل انت ءُ اے گپ ءَ پکا کن انت کہ من تپنگ ءَ زوراں ڈن ءَ در نیاہاں پہ آہانی وش اتک ءَ۔ بلے ہمے کہ بربوسہ ءِ مردماں سرپدی بیت، منی کبر کنگ ءِ دومی روچ ءِ جند ءَ آ درستیں مردم ءُ بربوسہ ءِ نندوک درستاں چہ پیسرتر وکشی جناورانی وڑا اے میتگ ءِ بے دست ءُ پادیں سنگانی سرا ایر کپ انت کہ آ باز زوت منی ہمراہی ءَ مرگ ءِ دست ءَ بوہگی انت۔ پمیشکا گوشاں کہ ہما روچ ءَ آندریاس ادا واتر آتک، تہ آئی ءَ کروڑے ءُ دار ءُ ڈنگرانی چیرا اندیم بوتگیں کوہ ءَ ابید ہچ دست نہ کپیت۔ بلے بوت کن آندریاس نوں بئے مئیت۔ بوت کن وہد وتی زد ءُ سبک گامی ءَ گوزان بیت ءُ آندریاس ءَ آ گپ یات بیت، ہما کہ من آئی ءِ روگ ءِ پیسرتری شپ ءَ گوں آئی ءَ کتگ ات۔ بوت کن ہمے درستاں چہ گہتر بیت۔ بائدیں من سہب ءَ آئی ءَ نمدی ءَ نبشتہ بکتیں ءُ نبشتہ کنگ ءَ پد نزیک ءِ ٹیبل ءِ سرا ایر کتینیں، داں بربوسہ ءَ آؤکیں مردماں دست بکپیت ءُ آئی ءَ پدا یکبرے ہما گپ بگوشتینیں، ادا پدا واتر میا۔ ایشی ءَ چہ اے بیت کہ آئی ءَ ہمے اپسوز نہ بیت کہ آئی ءَ وتی میتگ ءِ تباہ بوتگیں جاوراں ءُ وتی لوگ ءِ وتی مات ءُ پتانی وڑا شینز ءُ مین ءِ چیرا کبر بوگ ءِ گندگ ءَ گوں بیت۔ بلے نوں پہ اے کار ءَ باز دیر گوستگ۔ نوں پہ اے جیڑگ ءَ اوں دیر گوستگ کہ اے میتگ ءِ، اے لوگ ءِ ءُ منی جند ءِ چی ہال بوتگ ات۔ اگاں آندریاس ءَ چداں چہ روگ ءِ بدل ءَ منی ءُ مات ءِ کرا نندگ ءِ سوڑگ بکتیں، نوں پہ ہر چیز ءَ دیر گوستگ۔ ہئور منی چمانی دیما ماہ ءِ ندارگ ءَ گار کنان انت ءُ شپ ءِ بے برمشی ءَ من ءَ دور ءَ چہ سبزی ءِ ویرانیں سوت گوش ءَ پیداک انت۔ پورا ہما دار ءُ ڈنگریں شاہڑانی سرپر ءِ وڑا کہ آ منی ہون ءِ دریا ءَ کپتگ ءُ سڑان انت۔ اے مرگ ءِ گامانی سبزیں برمش انت کہ من وتی جنک ءِ ءُ وتی مات ءُ پت ءِ کوٹیاں اشکتگ ات۔ اے ہما انت کہ کبرانی تہا ءُ بے ہال کتگیں اکسانی ساڑینگ ءِ کار ءَ کنت۔ ہمے برمش بس اینائی ءَ پشت کپیت، وہدے کہ ایشی ءِ گوشدارگ ءَ کس اوں زندگ مہ بیت۔ اے شپ ءَ ہمے وڑا ردان بیت، انچو کہ درچک ردان باں۔ اے ہئوراں ءُ مارچ ءِ ماہ ءِ روچاں سڑان بیت۔ یا ہما لوگانی راہداری و کوٹیانی سرا ارش کنت، ہما کہ کپگی بنت۔ وہدے ایوکی و دار و ڈنگر مدان مدان ءَ اشی ءِ دیوالاں، کپتگیں بانانی سراں و ہما مردمانی نام و نشاناں گار کنان بنت، ہماہاں کہ لوگ جوڑ کتگاں، ہما کہ ادا نندوک بوتگاں، بلے اے برمش ءِ اشکنگ ءَ کس نہ بیت۔ مار اوں نہ بیت، مرگ اوں نہ گواہیت۔ سبزی و مرگ ءِ سارتی ءِ ارش ءِ زدا آؤکیں سنگ و ہون ءِ سبزیں کوکارانی گوشدارگ ءِ واستا کس اوں نہ بیت۔ ہمے کہ من اشکنگا آں، کس اوں نہ جلیت و سالاں پد یک روچے بوت کنت مساپرے ہمے لوگانی کشا چہ بگوزیت و اے گمان اوں کت نہ کنت کہ ادا زمانگے ءَ میتگے آباد بوتگ۔ اگاں روچے آندریاس واتر آتک، اگاں روچے آئی ءَ منی کوہنیں بیہار بیہار کت، یا وت آئی ءِ پیری ءَ آئی ءِ تہا بزگی و یات پاد آتک، تہ بوت کنت ہمے سنگانی تہا وتی لوگ ءِ پشکپتگیناں شوہاز بکنت، وتی مات و پت ءِ یاتانی شوہازا اے جنگلی کاہا بکلونڈیت و کئے زانت، بوت کنت ہما دار و ڈنگرانی چیرا ہما سنگا در بگیجیت کہ آئی ءِ سرا منی نام نکش انت و ہما کبر ءِ چوٹا کہ آئی ءِ تہا باز زوت من آئی ءِ ودارا وپتا باں۔